هاي جايز كيباسو تملسوال عالميون تمليسنا لما انت جايز ناب زخون بوتا ناب مرعى تعديمنا انا نخيد زلنا اتو بوتا خنحبركم هنا بفيديو كنرأيكم هنا حريف قعزي كون لنا تمنى لنا الى تسفى يقبر مالتي كلهم بحدش سرحتون تمليسنا لنا بمولو باور مالتي مس عالمي ناي بيتساب لهم ناي بليني متعلمين يوتيوب تختتلتنا تحنكم نرحلنا ياو كم بنفافش لنا نخيد لنا مالتنا مرعى مسقالنا سلام كبرات بيتساب كميا لكم لما عنتي ناب حد مرعى تعديمنا ناب عد خوبينا نخيد زلنا عد خوبي بهال كابشرن راس لاسه قرب وصي إلكا يزلو እና ናብኡ ኸይድና እቲ ተዓደምናዮ መርዓሲስ ክንብሊና ንኸይድ ዘለና ብዙሕ ነገራት ኢንጆይ ከም ንገብር ኣብኡ ኸይድና ተስፋ ንገብር ብዙሕ ነገራት ክንጉብኒ ኢና ያው ባይዘወይ እቲ ቦታ ብጣዕሚ ዝገርመኩም ርሑቕ ኣይኮነን ብርግጽ ቀረባን እዩ ካብ ሽረ እንዳስላሴ ንወፅእ ኣለና ሕጂ እዚ ሰፈር እዚ ድማ ማስተር ይበሃል ማስተር ኣብ ከባቢ ማስተር ቀበሌ 01 ንሸራሮ ወይ ንሕሞራ መውጽኢ ይበሃል ማለት እዩ ሕጂ ንወፅእ ዘለና ቦታ ማስተር ይበሃል ማለት እዩ እና ክቡራት ቤተሰብ ንሕና ድማኒ ብዙሕ ስራሕቲ ሒዝና ክንመጽእ ኢና ናብ ዩቲዩብ ብዙሕ ስራሕቲ ሒዝና ክንመጽእ ተለና ንስኹም ከም ተተባብዑና ኣጅኹም ከም ትብሉና እውን ዓይነት ጠራጠርን ኢና ካብ ሕጂ ናይ ዩቲዩባት ስራሕትና ድማ ኩሉ ግዜ ከነበርትዖምን ከነጠንክሮምን ኢና ክንብለኩም ደሊና ማለት እዩ ባይዘወይ ዓለመይናተይ ሎማዓንቲ ብጣዕሚ ኣተሓጊሳ ዘላ እቲ ምንታይሲ ወንና ክነርግፎ ኢና ካብ ስደት ካብ ንመለስ ብዙሕ ወንና ኣርጊፍና ይንፈልጥን እዚ ኣብ መርዓ ኣብ ክርስትና ገለ ብዙሕ ከይድተ ይኮናን ሕጂ ግን ንመጀመርታ ግዜ ደስ ይልና ካብ ቀልብና ካብ ወንና ተላዒልና بحدش منفس مس بيتسب تراخيبنا دس زبل هيوت كنحلف ኢና نخيد زلنا كم اون انجوي كنجبرنا نخيد زلنا مالتي كبرات بيتسب مسانا غعزخم قصلو حريف غعزخم زهلوكم ناي طراطرني يمچخم እንዳበልና انا بليني مس علمي زلو كل ነገር ድማኒ مسانا ክትካታተልዎ ኢኹም ኢልና ኢና ተስፋ ንገብር አዚና ኢና ነመስግን አዚና بعرايكا صحي مراتون قاعد حن مصاخم يلنا له ريو سلامات يلنا از تريو لكم از برخازي از ريو مودس كبل ريو انجوي كبرو انجوي بلكم لهو ناب كابز قصيلنا لو معنتي عدو خوخب ناي عدو خوخب قطرينا نريكم زلنا مالتي عدو خوخب بزن تاي بحال عجرا مراز بحال له بزي لاي جن بك رأيو تبرخ دس كبلك بك رأيو بتلي بزل على جوز اللو مالتي رأيو انجوي جورو رأيو دس كبل life is this هو تفترو زيو اكزابير نيز بلوكم برقص صبوق من المادح ما عندي اب كتما تعب تلخا ويدما اب كتما تكون تلخا بزح نجر سلتري بزح نجر يا نودفيتون بزح نجر يا تعلم مالتي يخون ده امبر اتدس زبل انجوي كخون زقبو او لايف جن ازيو رايو واو ها كابزي كيدني تبلنا لك علمي قدفي كم ما خيتبلني enjoy your life brother enjoy your life enjoy what is this bro look at this woo سلامات جايز باي ذا واي لو ما عندي انجوي خبركم دلي مايك مسطلو اب عدكم ويدما مايك مسطلو اب عدكم انتي يمثل بزخه كفت دليو ادق دليو بقع دليو تل دليو اختبال تلهم انت عين سمعت يسمعكم نيرو enjoy your life ما ينوك علنا دس بال enjoy مس علمي نحلفو زلنا هيوت مرة دس بليو علمي ناتي my lovey I love you
ንግስተይ I love you مرعنا ودينا تعسيعنا بتعم تحقيسنا نحاونا مرعا بتعم حقيسنا نحفتنا مرعا بتعم حقيسنا سعسيعنا دسيلنا نملس لنا نعدنا مالتيو ناب عد حنوز بحال نشتي قشت نمئتاو نركب دحريو شيرن دا سلاسي خنقاتينا نغزانا مالتيو سلتخاتتلكمنا بتعمينا نمسجن شير سبسكرايب بمقبار بيتسب كونو كلهم بتعمينا ازينا نفتوكم ازينا نفتوكم